کرنے ہو؟ اچھا، اچھا، ہاں، فرائی کری دے۔ اچھا، اچھا، ٹھیک۔ یار، ہن تک مچھی ہے، تیار ہوئی رہی ہے۔ کیا ویڈیو ویڈیو چلدی ہے کوئی؟ ویڈیو ویڈیو؟ اچھا، اچھا۔ اج ساری مچھی تیار ہوئی گئی ہے۔ یہ تے باقی پیسے اساں کڈھائی دے ہیں، تساں تکی سکنے ہو۔ اے اساں کی اجازت نہیں ہونی دسنی، کیونکہ یوٹیوب اور فیس بک نی پالیسی نے خلاف ہونی، اساں دسی نہ سکنے، لیکن الحمدللہ۔ الرحیم، السلام علیکم جی، امید کرنا تساں سارے بالکل ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، تے اپنی زندگی کی بھرپور طریقے انجوائے کری رہے ہوسو۔ میں حنظلہ فاروق اور تساں تکی رہے ہوسو اپنا فیس بک پیج اور یوٹیوب چینل حنظلہ فاروق آفیشل۔ جی، اج ساڑے تے بہت خوشی نی گل ہے، کیونکہ ساڑے 1.5، 2 سال نی جیڑی محنت ہے، اس نا اساں اج پھل آخر کار ملنے آلا، کیونکہ ساڑی جیڑی فرسٹ پیمنٹ ہے سوری، فیس بک نی، او اساں کی ریسیو ہوئی چکی ہے، تے او باقی جلنے ہیں جی اننے واسطے۔ تے باقی اس ویلے اساں موجود ہاں جی کجلا نی ساڑی بیک سائیڈ، تساں تکی سکنے ہو، بڑا خوبصورت جہا ویو ہے۔ باقی جلے ہاں جی اساں نار بازار آلی سائیڈ، تے تساں کی نار بازار نا جیڑا نا او ولاگ دسنے ہیں۔ باقی جی کافی زیادہ سی جیڑی آئی سردی ہے، موسم کافی زیادہ ٹھنڈا اور پیارا موسم ہے۔ رجب ہوری ساڑے نال موجود ہیں۔ ہاں جی رجب جی، کیا حال ہے؟ اللہ نا شکر ہے جی، تساں سناؤ۔ اللہ نا شکر۔ تے باقی رجب جی کدھر جلے ہو لا؟ ادھر ناڑے آ۔ جی جی، بالکل ناڑے آلی سائیڈ جائی رہے ہاں۔ تے باقی پیمنٹ نو تساں دسی دا کوئی بو اے کم نہیں کہ شو مارنے یا شو آف کرنے ہاں۔ اے اس وجہ تو دسنے ہاں کہ اساں نی وجہ تو اگر کوئی بندہ موٹیویٹ ہوئی تے اے کم کرنا ہے تے اساں کی اس نے بہت زیادہ خوشی ہوسی، کیونکہ اساں کی او تکی موٹیویٹ ہونا۔ تے میں تے سوچنا کہ اج کل تساں تکیا ہوسی رجب صاحب، ہر بندہ، ہر دوا بندہ ٹک ٹاک، فیس بک، یوٹیوب، ہر گھر وچ بندہ چلانا تے ہر ویلے بندے نا پریکٹس ویسے بھی ہونا۔ اگر اوہ بندہ کوئی نوجوان جیڑی اساں نی اچھنے آلی نسل ہے، جیڑی ینگ جنریشن ہے، اگر او یوٹیوب نا چینل فار ایگزامپل اور فیس بک نی ہن مونیٹائزیشن پاکستان اندر ایلیجیبل ہوئی گئی ہے، اگر او چینل بنائی کنا تے اتھے او ویڈیو بنانا، تے او اپنا جیڑا نا سسٹم روزگار ہے، او آسانی نال چلائی سکنا۔ تے اس وجہ تو اساں اے ویڈیو بنانے نا مقصد ہے کہ اساں موٹیویٹ کراں اپنے جیڑے فینس تکی دین، او بھی، تاکہ یوٹیوب اور فیس بک نا پیج ہے نا جیڑا او سٹارٹ کرن تے موٹیویٹ ہون تے کافی کچھ سکھیا۔ اساں کی بھی نہیں سی پتہ ہونا کہ بیسیکلی کیا ہے فیس بک یا یوٹیوب کیا ہے۔ اساں بھی یوٹیوب اپروں اے ویڈیو تکی سکھیاں۔ باقی ساڑے کچھ اپنے دوست قریبی بھرا جنہاں نے اپنے یوٹیوب چینل سن، ادریس اعظم صاحب، نعمان مغل صاحب، انہاں کولوں کافی اساں کچھ سکھیا، اسپیشلی عرفان ظفر صاحب، کافی جیڑا کچھ سکھیا۔ اور اساں آپوں میں انسپائر ہویا ساں عرفان ظفر صاحب کولوں، کافی اچھا او کنٹینٹ ہے جیڑا اپلوڈ کری دین۔ تے اساں کم شروع کیتا سی۔ کہنے ہو رجب صاحب، تساں کی وی چینل بنانا چاہینا یا نہیں ہن؟ بنانا چاہینا جی۔ بالکل جی، اسے گلا بھائی رجب صاحب نا وی چینل بنی جاسی تے انہاں کی وی ضرور سپورٹ کرسو، انہاں نا وی لنک میں تساں کی دیساں۔ تے باقی تساں تکی سکنے ہو، بڑا خوبصورت تے پیارا جہا موسم ہے۔ تے نار نی طرف جیڑا ساڑا سفر ہے، او جاری ہے، ساری ہے۔ تے مزید اگے پہنچی تساں ویڈیو دسنے ہیں۔ آہو جی، درمن پہنچی ہے۔ جی جی، بالکل جی، رجب جی پہنچی آئے ہیں جی درمن، اور روڈاں دا سارا مول کریاں، تساں کی پتہ ہی ہے، خاص کر ساڑے ایریے نی جیڑی روڈ ہے، کافی زیادہ ٹوٹ پھوٹ نا شکار ہے۔ بالکل ہے، درمن بھی ساڑے علاقے نی مشہور جا، کیا آخنے ہو اس حوالے نال؟ یہ حال ہے۔ باقی یہ سائیڈ تساں تکی سکنے بوائز سکول سی، تے باقی یہ درمن بالکل انٹر کری چکے ہیں۔ کیا آخنے ہو پھر، ویو ہے کیسا ہے؟ رجب صاحب، میں اگے بھی اپنی ویڈیو چ اکثر ذکر کرنا ہونا کہ ساڑا جیڑا کشمیر ہے، وہ سارے نا سارا ہی بہت سوہنا تے خوبصورت ہے۔ اساں اس کشمیر نی خوبصورتی، کلچر کی پروموٹ کرنے آں جتھے تک ہوئی سکنا۔ تے باقی تے اج تساں موسم بھی تکی سکنے ہو، کافی زیادہ سردی بھی ہے، خوبصورت موسم ہے۔ اور ساڑا کشمیر جیسا کہ تساں تکی سکنے ہو، چیراں شیراں، اسے گلوں تے ساڑا کشمیر مشہور ہے جی، اس خوبصورتی، اس گرینری نی وجہ تو۔ جی، تے پہنچی آئے جی مولی پل نے اوپر۔ بالکل جی، ہے مولی پل۔ آندی ہو جی، گڈی ادھر جاسی جی۔ بالکل، بالکل۔ تکی تے نکلنا پینا نا جی۔ جانے ہو سب بہتر۔ یہ حال ہے جی۔ باقی ہے، تساں تکی سکنے ہو، اتھوں اگے تے روڈ ماشاءاللہ زبردست ہے۔ ظاہر ہے جی، مین روڈ ہے تے۔ جی، جی، بالکل۔ ہاں جی، باقی پہنچی آئے جی رجب جی، کتھے آلا؟ نار بازار نے اندر۔ اندر، بالکل۔ باقی ایک دو کم ہور وی سن، او وی کرنے آں تے او وی نال تساں کی دسنے آں۔ تے باقی نار اچھو تے سائیں نی مچھی نہ کھاؤ، اے تے ہوئی نہیں سکنا، اے گل رجب تساں مننے ہوئے۔ یہ حال ہے جی۔ بالکل، گلپر آلی سائیڈ جاؤ تے اتھے ریور ویو ہوٹل نی فش، اگے وی اساں اس نی ویڈیو دسی آ، ماشاءاللہ بڑا زبردست کمال قسم نی بنانا ہے۔ تے باقی اج آئے آں جی نار، تے اتھے سائیں نی فش جیڑی ہے نا، او ٹرائی کرساں۔ رجب صاحب بار بار آخی رہے سن کہ سنی فرسٹ پیمنٹ آئی ہے، تے مچھی کھلاؤ۔ تے چلو جی، اے رجب ہوراں نا، اے وی جیڑا پارٹی آلا کم ہے، اے وی پورا کرنے آں۔ تے باقی تساں تکی سکنے ہو، اے آ جی رجب جی نار بازار۔ بالکل، نار بازار۔ تے باقی پیسے اساں کڈھائی دے، تساں تکی سکنے ہو۔ اے اساں کی اجازت نہیں ہونی دسنی، کیاں کہ یوٹیوب اور فیس بک نی پالیسی نے خلاف ہونی، اساں دسی نہ سکنے، لیکن الحمدللہ تساں تکی سکنے ہو، ٹھیک ٹھاک ہے اک بندے نے گزارے واسطے۔ تے باقی اے دسنے نا کوئی مطلب نہیں کہ اساں کوئی شو آف کرنے آں، اے دسنے نا مقصد اے آ کہ ساڑے توں جیہڑی اگے ینگ جنریشن ہے، جیہڑا ساڑا کنٹینٹ تکنے نوں موٹیویٹ ہون۔ اپنے سائیں ہوراں نے ڈھابے پر جلنے، ہن کوئی مچھی اچھی رجب ہوراں کی کھوالنے آں۔ چلو جی رجب، جلو۔ جلو جی۔ اے بھائیو، ساڑا میاں جی، کیا ناں سنو؟ ہمارا نام جناب ارشد حسین۔ ارشد حسین ساڑے نال موجود ہے، تے اے گل دسو کہ کتنے کتنے پکوڑے دیہاڑی نے بیچی چھوڑنے ہو؟ پکوڑے جناب بے شمار بیچنے ہیں، اچھا جی۔ چار ٹب بیچی چھوڑنے۔ کوئی حساب کتاب کوئی نہیں؟ اچھا، تے مچھی شچھی کافی زیادہ چلنی ہے؟ مچھی تقریباً 2، 2.5 من۔ روز بھی 2، 2.5 من؟ تے کیا کوئی مسالے ہی اسپیشل لانے ہو کہ اتنی زیادہ ساڑی مچھی چلنی ہے؟ جناب، ساڑی مچھی زیادہ تر سپائسی ہونی ہے، روہو مچھی ہے۔ ٹھیک، ٹھیک۔ ایک تو ٹیسٹ اس میں زیادہ ہے۔ اچھا، اچھا، باقی تساں تکی سکنے ہو، اے آئے ہوئے مچھی اچھی کھان۔ حنظلہ فاروق آفیشل، یوٹیوب۔ کیا ادھر اچھو نا، میرا سمجھ بھی تھوڑا انٹرویو بھی نا۔ پچھے ہو جاؤ۔ اے بھائی، ہاں جی، کیا حال ہے؟ کتھے نے گھر سارے بھائی؟ اسپیشل مچھی کھانے پانے آئے ہو؟ جی آہو، مچھی۔ اچھا۔ یہ بڑا مشہور کوکا ہے۔ اچھا۔ نام مشہور کوکا ہے؟ جی آہو۔ باقی وہ بھائی بڑے دور، بڑے دوروں بندے سردی جلدی زیادہ ہے نہیں؟ ہاں جی، ماشاءاللہ جی، بہت زیادہ ہے۔ اچھا، اچھا، باقی اتنی بات ہے بھائی، ادھر تک رش پیا ہوا کرو، سر پکوڑے کھائی تے لوکاں دینا لے مچھی۔ خالی لفافے۔ خالی لفافے، جی حال ہے، بالکل۔ ہاں، بالکل۔ صحیح VIP ماحول انہاں نے رانا اتھا سسٹم بنایا ہوا۔ یہ خالی اخباراں رکھی رکھی۔ رجب ادھر آنا۔ ویڈیو بنی ویسے۔ اے تساں تکی سکنے ہو جی، مچھی ہے نا جی، تیار ہوئی رہی ہے، بس تولی رہے۔ کیا کرنے ہو؟ اے سرکار مچھی کی دبنے آں، اس وچ پانی شانی نکلی جانا۔ اچھا، اچھا، ہاف فرائی کری دے؟ ہاں، ہاف فرائی کری دے۔ اچھا، اچھا، ٹھیک۔ دبی چھوڑنے آں اساں، پھر صحیح جڑا خشک ہوئی جانی ہے، کڑک ہوئی جانی ہے۔ صحیح زبردست ہوئی جانی ہے۔ کڈی نو استاد جی۔ اچھا، اچھا۔ کیا ویڈیو ویڈیو چلنی ہے کونی؟ ویڈیو ویڈیو؟ اچھا، اچھا، ٹھیک۔ اج ساری مچھی تیار ہوئی گئی ہے؟ اچھا، اچھا، ٹھیک۔ تار تو آئی گئے ساں گلبر، بھائی فیصل نوں بغیر کس طرح مچھی کھائی سکنے ہیں؟ فیصل صاحب اس نال، رجب صاحب بھی بیک سائیڈ بھیجی چھوڑیا آ، تے باقی ہن اتھا مچھی ٹیسٹ کرنے ہیں۔ اتھا کافی زیادہ رش سی، اس وجہ تو اتھا نہیں کھادی۔ مچھی تاں کھادی ہے، لیکن کوئی حال سواد ہوا جا نہیں آیا جی، اجا مچھی نا ٹیسٹ ہونا۔ امید کرساں کہ آئی نی ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ باقی ہن دیو اساں کی اجازت، تے باقی ساڑے یوٹیوب چینل کی سبسکرائب کری گھنو اور بیل آئیکن کی ضرور پریس کری گھنو تاکہ اساں نیاں اچھنے والیاں ویڈیو تساں تک پہنچی سکن۔ اس کولوں بعد ساڑا فیس بک پر سٹار نو آپشن وی آن ہوئی گیا، تے تساں اساں کی سٹار وی بھیجی سکنے ہو۔